بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين. قال مسلمانا پیغمبر صلى الله عليه وسلم بحسب امرئ من الشر أن يحقر أخاه المسلم. بوقت مسلمانك برای خوی مسلمان چوچک ببینه، مسلمان کی کمی خو ببینه او گناه جرا بسا. ام تف زاروک آدمن و آدم جیج آخیا مزناتیا کسکی سر کسکی رنینا. خود تعالی دو قرآن عظیم الشان دا دبی ان اکرمکم عند الله اتقاکم. دبی البا خود انقن جوا ایگو تقوالیا، ایگو ترسا خودت قلبی وی دهیا. انسان و چوازان بگو حوالی وجه تقوالی ترا نزانه، چونکو تقوا ده قلب دیا. قلب انسان کس پی نزانه، جغینا خوده پیشتر کس قلب کسی نزانه. یعنی گرکا یک جلو برگه هفدی نه خاپاندن، شکل و شمال هفدی گرک یک نه خاپاندن. انسان مسلمان گرک برای خوی مسلمان پچوچک نبینه، شخوک امتر نبینه. گلک انسان هنا خلقه و پچوچک دیتیا، اما مقام و رتبه وال با خوده گلکی مزن بونا. مثلا وانتو ناست کن ویس القرانی انسان کی گاوان بو دچو بر دوها گاوان دوها بو دیک کوی هبو هنگی قیمت دا دیا خو قدر دیا خود گرد. خود تعالی بدعای و دایی که مقام وی انسانی ولو مزن کر. پیغمبر صلی الله علیه وسلم جبکی خدانی با حضرت عمر گو اگر تو اویس القرانی ببینه وی جبه بدیه دا و دعاجی جیب خوازه برشتر دعاب که. دبه حضرت عمر وقتی گوگوتا انسان یمنی گون ویناست کن مزنف کیا گولد ناو مده انسانه که غریبانه، انسانه که شپرزه شخورد چه بردوها گاوانتیت که او دیک کوی هیا. دبه حضرت عمر گوتیا انسانه که گلکی دیلیا گلکی قنجا شخورا دعاجه بخوازن. حضرت عمر او جبداء ویس القرانی و دعاجه خوستیا. حضرت عمر صحابیه پیغمبر علیه السلام جعشر مبشره مزگینیا جنت جراتیا و خلیف اسلامیا چش گاوانه کی چت خوازه دعایت خوازه. دمکی ویس القرانی ذاته کی هو قاسی مزن بو، اما دناوا لیستا انسانا دا وقتی گو ناویز لاما دجمارتن و دگو فلان ماله او فلان کسه و اف آغای و اف نظام چیه ناوی لیستا دا تنبو. ناوی لیستا ناوا اهل دنیای دا تنبو، اما دلیستا ملائکتا دا هبو، دلیستا خوده دا هبو. یجبر لو گلی مسلمانا گرک انسان مسلمان برای خوی مسلمان کم نکه، وی پچوچک نکه، وی عیبدار نکه، نبی ولد کره فلان کسی تهالوی. وقتی گو انسان گو اشهد ان لا اله الا الله و اشهد ان محمد رسول الله، هاو انسان ذاتا بکلمه شهادت رتباوی جیکه چه صدی، چونکی دبی عبدش خوده را، چونکی او انسان رب خود ناست که. وقتت الحياة صحابية پیغمبر صلى الله عليه وسلم جد ميزنه واجي حياتك متوازي در باس كريا. وإنسان قيمت نداء الدنيا، قيمت ندانا شان شهرت، ندانا قو مثلا خلق قيمته وابقري وصفه وابده بولا فينا چقا حالوه قيمت ندانا ولو. صادجة قيمت دانا چه دانا عبديتيا خواه گوتی برا ربی مجمع ممنون به ام تشتکی دی ناخوازن. ده زمان حضرت عمر دا سلمان فارسی بو والی مدائن باجارکی ایرانه. حضرت عمر ویخسته والی مدائنه
یا سلمان ضعف قیمت ندda مال دنیای دائما متوازی شمیشت بو جلیوی پاقش بون اما نچو جلی نو و جلی گو سهرو هر چارچی بکره ند کری دبی روژه که در کتا چارچی اولو چارچی دانت لمیشت کل چارچی دگرها دبی زلامک یولوش خطیر قرآ دبی کیسه کیوی هبو وقتی هاتا جی حمالا میزان گو سلمان فارسی رضی الله عنه او جلورا لجول برگی میزاند ویجی گو قی اف انسان حمالکا باکرا سلمان فارسی گوره راجه وی چوالی سلمان فارسی دنگ نکر راشت چوالی میرک و آویت سر ملی خواه گو بده دوف من سلمان فارسی دا دوف زلام و پورا مشیان قدره کی تفده چون هنکا سلمان فارسی ناس کر جمیرک را گوتن گویاو تدینی تحمقی تبعاقلی تچاوا کیسه خود ده پشتا والی مدائنه یعنی تخزمتا خوب والید که میره گو چه علاقه یا والله ملی میزان گو قی حماله یعنی تیپا والیات ده نبو یعنی شکل و شمالی وی نش والیا بو نورما سرادن انسانک بو او جلوه داره بو مگو قی حماله مگو راجوی چوالی میره که خوفه گریه بشکی ترسها گو تا سلمان فارسی گو از حضور دیلا میشتکم مگو قید حمالی که چوالیم بده من از الملی خوکم سلمان فارسی گو تیه گو بمشا گو چواله تا حتی دوی دیریه تا از الملی خوکم چقا گو امان زمان سلمان فارسی پیدا غیدی گو بمشا زی چواله تا این حتی مالی دبی میره تابیولو تدرگین بو چوب تفده مشیان حتی گو چوالوی دانی دوی دیدی وقتی دانی دوی دیدی سلمان فارسی جوز لامیرا حالو گوت گو جاره کدی کسکیش خو کمتر نبینا جاره کدی حقارت الکسکی نکا یعنی تجمع پرسی تا گو ما تحمالی یا تنحمالی کاتوی چوالی بچخاسی به مالا من الفلان دریا دولو جنفسا خوتیری جوره خوتیری تتید به راجوی چوالی واده بده پای من جاره کدی کسکی که میخوا نبینا یعنی وقتی انسان مالدار به پریوی هبن زنگین به نای معنا گوش حواله خود چترا یعنی کافر مشرک مکه دگوتنا پیغمبر ما صلی الله علیه و سلم دگویا و امی چاوا اینا باتا حتی ایوکا بلال سهیب وانا و خباب وانا البات هابن امی چلو اینا جواتاتا وانا کولنا وانا سرادان انسان وانا اشخو دور بکا امی چاخی اینا جواتاتا خود تعالی گوتا پیغمبر ما علیه السلام گو ساقن تشتکیولو نکی ساقن و انسان گو ایمان آنینا و انسان گو بره خودانه ریا خوده ساقن تواش خود دور نکی از حجوات کم وجه انسان چاوا باشت به ایمان باشت به و بعمل صالح باشت به وقت انسان ایماناوی کامل به و عمل ویجی صالح به او انسان قنجا اما وقت انسانك ایماناوی نکامل به عملوی نصالح به مالی هبه چیا قارون جی زنگین بو خلقی خوزیا خو پیتانی اما خود تعالی وید بن او مالی تفدا بن عرض کر و دبه کتنا بنی عرضه دا او مال تفج دستیوی چو دمکی مال گیچجیا حیات گیچجیا اما ایمان وعمل صالح أبدية چونكي يكيد بآخرته الآخرته يكيد خي جنته وجنته كولو جو تجري من تحتها الأنهار أو كوشك جو مسلمان تيدنا دبني وا كوشكادا آف دهاركي چم دهاركن يعني دبني مالا هر کسی ده چم دهاركن انسان كيف لذته كده خوشي كده خود تعالى بچده کی جنته بإيمان وعمل صالح دديه خود تعالى دين ودنيا ما خوش بك إن شاء الله خود تعالى حفظه مج أجري جهنم بك أسأل هذا خوش ورد الشنم السلام عليكم ورحمة الله وبركاته.